تے او بہتر ہے۔ صحیح۔ میں ایک دن پنڈی جانا سا لگا تے ایک کنڈکٹر اس بچیاں کی پچھے لٹکایا، ٹویوٹے نے پچھے لٹکایا تے ایک وچ ٹیچر بیٹھے سن، انہاں آخیا کہ انہاں بچیاں کی وچ باہل کہ ڈھئی پیسن یا کچھ بھی ہوسی۔ تے او کنڈکٹر بولیا تے او آخنا کہ اے نہ کرایہ دینے تے نہ ایویں ہے شور غل کرنے، جڑا جس طریقے نال اس نی سوچ سی، اس اے گل کیتی۔ تے جڑے او ٹیچر سن، انہاں اتھے بڑی زبردست گل کیتی ہے۔ انہاں اے آخیا کہ تو پوری زندگی کنڈکٹر ہی رہسیں، جس طرح تہاڑی سوچ ہے، تو پوری زندگی کنڈکٹر ہی رہسیں، تے اے بچہ کل کیا پتہ کوئی جج بنے، کوئی پروفیسر بنے، کوئی ڈاکٹر بنے، یا اس طریقے نال کوئی بڑا آدمی بنی جائے، لیکن تہاڑی سوچ اتنی ایک محدود ہے کہ تو پوری زندگی کنڈکٹر ہی رہسیں۔ تے میں عرض کرساں ساریاں کی کہ اے جڑا ساڑا سکول ہے، اساں مساجد بنانے آں، او وی اللہ نا گھر ہے، اس کی وی آباد کرنا چاہیے، لیکن اے اساں نا سکول اساں نی سرتی تھی پہلے بنتا، جس طریقے نال بنتا سی اسے طرح ہے۔ تے بچے کی گھروں تے قاعدہ اساں گھر جا اپنے سروں لوائی چھوڑنے آں کہ سکول جا، اگے ماسٹر جانی آ، تے پتہ نہیں چاہیے کتھے بیسی، کس طرح بیسی، بدل لیسی، پتہ نہیں کتھے جاسی او۔ تے ایک ریکویسٹ کرساں ساریاں کی، جتنے بھی پیسے علی آفتاب صاحب اگے بائی چکے ہیں کہ اس نی تکو حالت، ہر بندہ اپنے حصے نا دیا جلائے نا، تے اے سکول اساں کیا تے کیا بنائی سکنے آں۔ جس طرح ہن سامنے اساں نے او ہاسپٹل بننا پیا، او بھی ضرورت ہے اساں کی۔ اساں بھی انہاں کی خراج تحسین پیش کرنے کہ اتنا بڑا انہاں اتھا قدم اٹھایا۔ اس طرح ساڑا سکول ہے، تے اس کی بھی تکو کہ اس نے وچ ساڑے بچے، اس نے اساں نا مستقبل نو۔ ایہہ بچے بڑے ہوئی تے اساں نا ناں بناسن، کہ کچھ لبھسی انہاں کی تے بناسن، یا اسے طرح جے پلاٹاں پر بیٹھے رہے تے پھر اللہ ہی وارث ہے۔ تے کوشش ایہہ کرو کہ اگر 10 روپے جڑنے، 100 جڑنا، تے اچھی تے ماسٹراں نا تعاون۔ اے ماسٹراں جتنی محنت کری تے اس کی بنایا نا، اساں انہاں نا شکریہ نہ ادا کری سکنے، اتنے انہاں زبردست کم کیتا ہے۔ تے میں ایک گل ایڈ کری تے میں اجازت چاہساں کہ میں اتھا اچھنا آں، ماڑے بچے پڑھنے، میں پرائیویٹ سکول پڑھانا سا سر زبیر صاحب نے، تے اتھوں میں اتھا موو کیتے۔ تے او جسلے کوئی اچھی تے میں چیز ضرورت محسوس ہونی ہے کہ میں انہاں کوئی کم کراں، تے جسلے کوئی چار پنج پیسے میں جڑے دینا آں، تے پھر بعد لوگ مکی طنز کرنے، او تو جانا ہے سکول تے تو جائی تے اساں وقت بانا ہے کہ پھر اساں کی دینے پینے۔ کہنے کہ تو جائی تے دینا ہے نا کوئی چیز، تے پھر اساں کی دینے پینے ہیں۔ میں اللہ نے رسول نے ناں واسطے دینا ہے، سکولے واسطے بہتری واسطے دینا ہے۔ کسے کی میں دا ناں کوئی جائی تے 5 دیو، 10 دیو، لیکن سکولے نی بہتری واسطے اس نی بلڈنگ نا تکو کلر کہہ جا ہویا وا۔ تے اساں انشاءاللہ نیکسٹ ایک کم شروع کراساں۔ تے اگر ماڑی ذات دی کوئی پرابلم ہے تے تساں ہور ٹیچر نو اتھے کوئی بندہ اس کی منتخب کری تے یار، اے میں سکول واسطے پیسے دینا ہے تے اے دیا۔ اساں ٹائل لواساں برواریں اس نے۔ تے میں یہ ریکویسٹ کرساں ساریاں کو کہ اساں نال تعاون کرے کہ سکول جڑے نا وہ چنگے ہوسن تے ساڑے بچے بھی سوہے رہسن، اساں بھی سوہے رہساں۔